بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کناں۔ گلیں چاروکاں، پاکستان ءِ تہا لیب و گوازی ءِ شعبہ ءِ تہا صرف مارا یک جستے انچیں سپورٹس ءِ گندگ ءَ کئے کہ آئی ءَ سک باز پذیرائی رسی اور انچو شما زانے کہ آ سپورٹس جستے کرکٹ ہستیں۔ بلے اگہ ما دومی نیمگ ءَ بچاریں، پاکستان ءِ تہا یک انچیں سپورٹس ہستیں، آئی ءِ تہا بھی جستے سک باز مارا ٹیلنٹ گندگ ءَ کئے، بلے المی ہمیش ایں کہ آئی ءَ ہما پیمیں جو استیں پذیرائی جو استیں مارا گندگ ءَ نہ کہ آئی ءَ دئیگ بیتیں۔ اور آ سپورٹس استیں فٹ بال۔ اور دومی گپ اے بھی ہم استیں، اور ما اے گپ بھی ہم گوشگ لوٹاں کہ ما غلط نہ بھی ایں اے گپ گوشگ ءَ کہ اگر ما پاکستان ءِ تہا فٹ بال ءِ حوالے چہ گپ کنیں تو گیشتر مارا جو ٹیلنٹ استیں، اگاں ما لیاری حوالے چہ گپ بکنیں تو مارا اودا گندگ ءَ کیت ایں۔ اور اگاں ما یک چمشانکے بدییں بلوچستان ءِ تہا تو اودا بھی جو استیں اے ساکر یا فٹ بال ما بگوشیں سک باز جو استیں شوق ءَ چہ جو استیں ایشی ءَ لیب بھی کناں اور ایشی ءَ فالو بھی ہم کناں۔ ہمے پیم جو استیں ما اگر بچاریں کہ امبرے جو یک عالمی سطح ءِ سرا پاکستان ءَ وتی ٹیم جو استیں راہ داتا، آئی تہا جو استیں جو پاکستان ءَ چہ ٹیم شتا ساؤتھ ایشین فٹ بال فیڈریشن ءِ نیمگ ءَ چہ، آئی تہا جو گیشتر جو ایتھلیٹس بوتگاں، جو سپورٹس مین بوتگاں، جو ساکر پلیئر بوتگاں، آ لیاری چہ تعلق داراں۔ اور ما اگر آئین تعداد ءَ بگوشیں تو ہفت جو استیں پلیئرز لیاری چہ بوتگاں۔ بلے المی ہمیش ایں کہ ما چارتگیں یک مزنیں کہ یک ٹورنامنٹے بوتا، بلے ما اگاں میڈیا ءِ تہا بچاریں یا ما آئی ءِ ملک ءِ تہا جو استیں، ما آئی ءِ جو ما بگوشیں کہ یک سیلیبریشن ءَ مارا گندگ ءَ کہ ہما پیم جو استیں مارا گندگ ءَ نیتکا۔ اور دومی یک ما گپ اے بھی ہم گوشگ لوٹاں کہ پاکستان ءِ اود ٹیم ءَ، اگاں ما لیب و گوازی تہا بچاریں، اگر کرکٹ ءِ نیمگ ءَ چہ بچاریں، جب کرکٹ پاکستان جو استیں انڈیا ءِ خلاف لیب کنتیں تو مارا یک جوش و جذبہ پاکستان ءِ تہا گندگ ءَ کئے، بلے امبرے جو استیں جو فٹ بال ٹیم استیں پاکستان ءِ، آئی ءَ جو استیں جب انڈیا ءَ شکست داتا تو کسی ءَ مارا ہما پیم جو یک فین فیئر مارا گندگ ءَ کئے، آ پیم مارا گندگ ءَ نیتکا۔ مروچی ما ہمے حوالہ چہ جو استیں گپ کنیں اور وتی گیسٹاں بھی ما زیریں اور ما کوشش کنیں کہ لیاری ءِ جو نمائندہ استاں آئینا بزیریں کہ آ جو استیں چونیں وتی کردار ءَ ادا کت کناں کہ اے جو ایک سپورٹس استیں، ایشی ءَ جو استیں دیما روگ بہ بیتیں اور ایشی ءَ پذیرائی بہ رسیتیں۔ صحیح سر بھائی صاحب، تو چے گوشے اے بابت ءَ کہ ما چارے کہ یک سپورٹس یک مزنیں ٹیلنٹے استیں پاکستان ءِ تہا، آئی ءَ جو استیں ہما پیمیں پذیرائی گندگ ءَ نہ اتیں؟ منی خیال ءَ اے باز مزنیں کارنامے بچکان ءَ سر انجام داتا۔ کہ ڈسپائٹ کہ یک نیگیٹو فیس ءِ کراچی ءِ، خصوصاً لیاری ءِ پیش کنگ میڈیا ءِ توکا بیتا یا چو دنیا ءِ توکا بیتا کہ لیاری اور کراچی جو استا باز خطرناکیں شہر ءَ دنیا بھر ءِ۔ لیکن بچار، بچک جو استا تقریباً ہفت بچک لیاری ءَ چہ اور کراچی ءَ چہ 11 بچکاں ءَ پارٹیسپیٹ کتا پاکستان لیول ءِ ٹیم ءِ توکا اور بھی ساؤتھ ایشین اودا سری لنکا بیتا، چو شما گپ جا بھوٹان بیتا، انڈیا کٹتگے۔ ہاں، مطلب south Asian countries south Asian countries بیتگاں، تو یک اچھے کارنامے شانا سر انجام داتا۔ 1971 ءَ گوشگ بی کہ پاکستان ءِ ٹیم ءِ توکا ہمچو مزنیں تعداد توکا کراچی اور خصوصی لیاری ءِ مردم بیتگا۔ آ جو ہسٹری ہے، آ ریپیٹ بیتا واپس۔ اچھا۔ اے بہترین موقع ہے کہ یک نیمگے اے کسانے اور ہما بچک جو سلیکٹ بیتگاں، آ بچک جو استے نہ کوئی وت وتی وت آتکگاں، وت ٹریننگ کتگے، وت وتی مدد آپ تحت کتگاں، نہ کوئی سرکاری سرپرستی بیتا، نہ کوئی اسپانسرشپ بھی گندگا نہ۔ اسپانسرشپ جو استے صرف چند اسپورٹسانی ہستے ملک توکا۔ چلو اسپورٹس شریں چیزے، لیکن صرف اور صرف یک اسپورٹ اسپانسر کنگ بیگے اور باقی جو استے فٹ بال جو استے غریبانی لیب ہے اور اچھے علاقے لیب ہے کہ اگر تو ایشی ڈیولپ بکنے، ایشی بازیں مسئلہ حل با، ایک معاشی مسئلہ حل با اور اودے علاقے توکا مردم فیملی جو استے بسر روزگار با اور اے ڈپارٹمنٹس جو ختم سافٹ امیج بھی جو استے کریٹ کنتے پورا ملک کے واسطہ۔ بالکل، اچھو سافٹ امیج بھی۔ اور یہ پذیرائی مارا گندگا نہیں آئے گئے۔ ہاں۔ میڈیا مطلب، ہما پہ ما کرکٹ تہا چارے ہما جو مارا فین فیئر ایک سیلیبریشن گندگا کہتے مزنیں واقعہ بیتا، ایون تو گوگل ءَ برو سرچ بکا، نیٹ ءَ بکو، ہچ نہیں بچکانی واریا۔ اور جو استے ایشی توکا اگر اے ٹیم توکا پی ٹی I حکومت آتکا، پیپلز پارٹی سندھ توکا حکومت آتکا، اے بایدے کہ شانی ووٹ بینک استاں، آ علاقہ توکا اے بایدے جو استے شانا پروموٹ بکنا اور شانا ٹرین بکنا اور شی توکا شرے شا جاب بھی دیاں تاکہ آ فیملی جو استے دیما بیا اور دیگے بچک جو استاں جو ہمیں چیزانا گنداں اور پدا آ جو استے محنت بکنا اور پدا بلے ما اے بھی ہم چارتا سید بھائی صاحب پاکستان تہا کہ کہ بازیں انچیں اسپورٹس مین ہستاں، آ جو ہستاں، بالکل آئینا کوئی ہما پیم پذیرائی گندگا نہ اور آ جو ہستے دلپروش بیاں اور آ دگہ جو ہستے کارانی تہا رواں۔ جب یک پچھلا اے گورنمنٹ ہے نا، پچھلا گورنمنٹ ہے نواز شریف ہے، آ تو زیادہ تر ڈپارٹمنٹ ٹیم بیتگاں، آئی توکا پی آئی اے ہستے، پی آئی اے مرچی پریمیئر لیگ بیگے، آئی توکا پارٹیسپیٹ لیک آف فنڈ وجہ چے، ہما پی آئی اے جو علی نواز، نوشاد، مزنیں مزنیں پلیئر آئی جو ہستے، آئی توکا پاکستان انٹرنیشنل لیول پلیئر بنتگا، مرچی پی آئی اے حالت ہے کہ لیک آف فنڈ وجہ چے آپ ٹورنامنٹ توکا پارٹیسپیٹ نہ کنگے۔ ایچ بی ایل ٹیم نے فٹبال ہے، درو باقی ڈپارٹمنٹ جو ہستے فٹبال ٹیمانی ختم کرنا تو یک ذریعہ ہی بیتا نا کہ تو پی ایس ایل توکا تو فنڈنگ کنے ایچ بی ایل، تو اسپانسرشپ کنے کرکٹ توکا، تو فٹبال توکا پرچے نہ کنے شما؟ فٹبال چیا غریبانی لیب ہے، ہما علاقہ توکا لیب کنگ بھی آ بزگے غریبیں مردماں۔ تو زیادہ ضرورت ہے کہ گورنمنٹ ریاست جو ہستے، اسٹیٹ جو ہستے، ایشی اون بکن۔ ہاں۔ اور یہ تمام جو دڑا بندی ہستا، خاص کر فیڈریشن ہے توکا ایشی ختم کنگ بھی۔ سر، حسیب صاحب، تو ہمیں معاملہ کنگ ہیں، شکور شاد صاحب۔ شکور شاد صاحب، تئی منت ما گراں کہ تو مئی گوما ہمراہداری کنگ ئے۔ شکور شاد صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ اسٹیٹ یا حکومت ءِ چے ذمہ داری بنی کہ ما چاریں کہ جو فٹبال پلیئرز ہستاں، جو پاکستان ءَ اگر ما بگوشیں کہ شمئی حلقہ ءَ چہ تعلق داراں، آ انٹرنیشنلی جو ہستے آئینا پاکستان ءَ ریپرزینٹ کتا اور اپنا اے کھیل ءَ، اے جو فٹبال ہستے ایشی ءَ ریپرزینٹ کتا، بلے ما چاریں کہ اشانے ویلفیئر ءِ حوالے چہ مارا کوئی اہمیں اقدام ءَ مارا گندگ ءَ نئیت۔ تو شمئی خیال ءَ جو ہستے حکومت اور اسٹیٹ ءِ چے ذمہ داری بیگ لوٹی؟ فٹبال ءَ ہمیشہ نظر انداز کنگ بیتا۔ فٹبال ءِ سرا صرف سیاست کنگ بیتا، مردم سیاست کتا، پیسہ ہرچی ملتا، ہضم بیتگا۔ مخصوص حلقہ توکا فیصل صالح آیا تے فٹبال ءَ چے واسطے؟ ٹھیک ہے نا؟ دگہ لہتیں ہستا سندھ ءِ توکا بھی یکے ہستے ہیں، سنگت مردم ءِ نام من نہ گرگ ءَ، سندھ ءِ صدر ایں ٹائم ءَ جو دگہ ہستا۔ تو لیکن اے جو چک شتگاں، مئے واسطہ باز خوشی ءِ باعث بیتا کہ ہشت جوان جو سے ایک بہترین پرفارمنس ایشاں پیش کتا، انڈیا را بھی شکست داتا اور فائنل ءَ بھی اب بائی چانس ہار داتے شما پینلٹی کک سے ذریعہ۔ تو ما مسلسل رابطہ توکا بوتیں فٹبال جو سنگتاں میں اور ما ایش سرا بین الصوبائی جو وزیر ہیں، ڈاکٹر فہمیدہ مرزا، تو آئی گونا منی گپ آر بیتا اور آئرا من درست سچویشن بھی گوشتا اور آئی سیکرٹری جو سے ہر چیز جو ادا ٹرین بچک واپس اتکا بیتا، ما وقت چینا تھا اسلام آباد تھا، لیکن آئرا گوشتا بیتا، ویلکم کرنگا ادا اتکا بیتا۔ اور بیگم ما ذوالفقار مرزا گو کہ ما وقت کراچی کایاں گڑا ایشانی ملاقات بھی کنے۔ اور ایشانی ہرچی ممکن بھی مدد بھی کنے چکانی۔ اچھا شکور بھائی، مسئلہ ایش ہے کہ فیڈرل گورنمنٹ یعنی پی ٹی I حکومت ہے، اچھو شما ذکر کو کہ سیاست باز انوالو بیتا، اگر ما بچارے فیصل صالح حیات بیتا یا کیپٹن صفدر بیتا یک ٹیم یا پارٹیان توکا، تو نی شمئی چے ذمہ داری بنی کہ شما، کیونکہ پاکستان فٹبال فیڈریشن یک فیڈرل سطح یک تنظیم ہے، گڑا اشیا شما چون ٹیک اپ کنے اودا فیڈرل سطح؟ لیکن ایک اٹانومس باڈی ٹائپ ہے کہ اس تو جس سے انٹرفیئرنس سے کوئی ما کوشش تو ہمیں کو کہ بھئی ما باید ہے کوئی میں لیاری کوئی بلوچ یار ہمیں ملی نا، یا اودا جس سے تو میں واسطہ خوشی خبر ہمیں بیتا کہ اگر کوئی بلوچ بیتے ہیں، ابھی آئی بھی تعلق لیاری سے بھی بیتے ہیں تو آج زیادہ بہتر۔ لیکن انگا تک میں کوشش ہوتی ابتدائی مرحلہ ہے، لیکن ما جو بین الصوبائی وزیر ہیں، وزیر ڈاکٹر ذوالفقار مرزا لوگی، فہمیدہ مرزا باز شریں مائی ہیں، آیا ہمارا یقین دہانی کرائیں تھا کہ انشاءاللہ یہ جو ہماری دست ہرچی بیتے ہیں، چاہے فٹبال بھی، چاہے باکسنگ کے تو میں چک چک کسا جنک اور بچک وغیرہ ایشانی ضرور مدد کریں۔ اور یہ خاص طور پر اے ٹیم واسطہ جو سے آیا وتی نمائندہ رانا دا بیتا ہرچی جو ریلوے اسٹیشن جب بچو کتکا بیتا اور یا وچتانی دارو چے واسطہ آؤٹ آف پاکستان جب واپس کہتے ہیں یعنی چیزوں سے آئے گی ہیں۔ تو انشاءاللہ یعنی کراچی تو ایک خصوصی پروگرام بھی ایر کنے یعنی گنا اور ان چکانا ہرچی کمک کرنا بیتے ہیں کہ ضرور کمک بھی ضرور شکور بھائی، اچھو فیڈرل سطح بھی ڈپارٹمنٹ استا، اچھو سندھ سطح بھی ڈپارٹمنٹ استا۔ اچھا، سندھ سطح سے ڈپارٹمنٹ جو پیپلز پارٹی ہے انڈر استا اور خاص کر جو استے کے ایم سی وغیرہ بیتگا، اچھو ما اچھو المیہ ہے کہ مرچی پی آئی اے ٹیم جو استے لیک آف فنڈ ہے وجہ چے پارٹیسپیٹ پریمیئر لیگ نہ کنگے۔ تو شمئی جو استے نا، ایچ بی ایل اے، آ خاص کر جو استے کرکٹ سرا اسپانسرشپ زیادہ کنا یا دگہ بینکس استا۔ ہمیں تو المیہ ہے کہ منی دنیا توکا دوستاں سے زیادہ جو سے فٹبال پسند کرنا بیتے۔ لیکن میں ملک توکا ٹیلنٹ بے کے باوجود، خاص طور میں وتی لیاری جو سے آ یک زرخیز علاقہ ہے فٹبال حوالے سے۔ لیکن لیاری مردمانا بھی ہم پشتا درک بیتا فٹبال ہے، باید ہر ڈپارٹمنٹ توکا ٹیم بھی پئی۔ آ ڈپارٹمنٹ کم از کم شریں فٹبالراں نوکری وا شریں بہ ملی، شریں پگار تو بہ ملی۔ یعنی یک اسپورٹس مین ہستیں، اودا تئی سوئی سدرن گیس ءَ 2012 ءَ چہ۔ لیکن کانٹریکٹ ءِ سرا ما انی کوشش ہمشی کنگا کہ بھئی آنا چہ کرانے۔ فہمیدہ مرزا ای واسطہ فون بھی کتا، اودا یا ادے جو ایم ڈی ہیں، تو لیکن انگت اگر پکا نہ کتگش۔ یعنی یک فٹبالرے جو پاکستان ٹیم ءِ نمائندگی کنگے، ڈنا شتا، کلرے زرتا اتکا، لیکن آئی باوجود بھی آئرا جو نظرانداز کنگ بہ گیا۔ لیکن شکور بھائی، ہمچو ڈپارٹمنٹ ٹیم ما شما شے بحال تو کت کنے، بعض ڈپارٹمنٹ ختم بیتگاں، ہما جو مزنیں مزنیں ادارے ہیں توکا۔ پی ٹی I ءِ گورنمنٹ اے کار و کت کن کہ ہما جو فٹبال ءِ حوالے چہ، بالکل، یک شریں لیاری کراچی ءَ پورا سفر کتا۔ یک سافٹ انشاءاللہ، انشاءاللہ، ما ترا یقین جانی کنیں نا کہ مئے بھرپور کوشش بیتیں کہ ما جو ہستیں، چہ نام وزیر ایشانی جو ڈپارٹمنٹ ہے، ایشانا بحال بکنائیں۔ شکور شاد صاحب، شمئی چے پلان ہستیں بحیثیت عوامی نمائندہ اودا کہ لیاری ءِ تہا جو اے لوکل مارا ٹیلنٹ گندگا کئے کہ آئی ءَ جو ہستے سپورٹ کنگ بہ بی اور آئی ءَ جو ہستے نا دیما کارگ بہ بی، شما چے کوئی پلان ہستے؟ ببخش، بانگ آواز ہے اور بہت قریب ہے۔ جی۔ اچھا، لیکن ما شمارا یک چیز یقین دہانی کرائیں، انشاءاللہ ہر چیز مئے دستا بھی ضرور کنیں۔ ٹھیک ہے۔ ہیلو۔ جی، ٹھیک ہے، شکور شاد صاحب، ٹھیک ہے۔ Thank you. منت وار ہیں۔ Thank you. سہی سبائی صاحب، چو گوشگ بیگیں یک کنڈے اوشتے، بلے چاروکاں ادا ما زیریں اوشتے، اوشتے پد شمئے دیما ما ساڑی بیں۔